رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. مقدمة الشارح. نحمدك يا من جعل المنطق ميزانا لطريق التفهيم والتحقيق، ونشكرك يا من زين الأذهان باكتساب التصور والتصديق، ونصلي على نبيك محمد الهادي إلى سواء الطريق، وعلى آله وأصحابه الذين فازوا بالهداية والتوفيق. ئاللا ئەززە ۋە جەلگە ھەمدۇ سانا ئېيتقاندىن كېيىن ۋە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇئا، دۇرۇد ۋە ئۇ زاتنىڭ ئائىلە تابىئاتلىرى ۋە بارلىق شۇ زاتنىڭكى ئىز ئەسەرلىرىدە ماڭغۇچى مۇئمىن ۋە مۇسۇلمان قېرىنداشلارغا دۇئا، دۇرۇد ۋە رەھمەت ۋە سالام يوللىغاندىن كېيىن، بىز بۇ كىتابنى، بۇ مەنتىقنىڭكى ئىسا غوجى ناملىق بىر رىسالە ۋە بۇنىڭدىن بىر مۇزاكىرىنىڭ ئورنىدا بىر باشتىن كۆچۈرمەكچىمىز. ئەمما دەرس دەپ، بۇ بەك چوڭ گەپ، دەرس دېمەك، دەرس قىلىش دېگەن گەپ. ئەمما بۇنى مۇزاكىرە دەپ ئولتۇرساق بولىدۇ. بەلكىم مەندىن بەزى بىر كەمچىلىكلەر بولۇپ قېلىشى مۇمكىن. كەمچىلىكلەر بولسا ئۆزئارا بىر تولۇقلىشىپ بولىدۇ. ئىنشائاللا، ئاللانىڭ پەزلى ۋە كەرىمى، بىر باشتىن ئاياق، ئىنشائاللا، باشتا باشلىدۇق ۋە ئاياققا چىقىشىنى ۋە ئۇنىڭكى كىتابنىڭكى غەلىبىلىك بىر ئاخىرغا چىقىشىنى جانابى ئاللا. مۇقەددىمەتۇ شارىھى دەيدۇ. شارىھ، شەرھى قىلغۇچىنىڭكى بىر مۇقەددىمىسى. نحمدك يا من جعل المنطق ميزانا لطريق التفهيم والتحقيق. ئەي مەنتىقنى تەپھىم ۋە تەھقىق، يەنى چۈشەندۈرۈش ۋە ھەقنى ۋۇجۇدقا چىقىرىشنىڭكى يولىغا ئۆلچەم قىلغان شۇنداق بىر زاتقا ھەمدە ئېيتىمىز. ھەمدە ئېيتىمىز بىز ساڭا. كىم ئۇ؟ ئەي بىر كىشىكى قىلدى ئۇ، بۇ كىشى مەنتىقنى مىزان، تارازا مىزان، ئۆلچەم بىر قىلدى. تەپھىم تەھقىق يولى ئۈچۈن، ھەقنى ھەق ئۇقتۇرۇش ئۈچۈن ۋە ئۇنى ھەق دەپ، ھەقنىچۇ ھەقىقەتەن ۋۇجۇدقا چىقىرىشنىڭ يولىغا ئۆلچەم بىرلىكى قىلغان كىشىگە ھەمدە ئېيتىمىز. ۋە ساڭا شۇنداقلا شۈكۈر ئېيتىمىز. كىم ئۇ؟ يا من زين الأذهان باكتساب التصور والتصديق. ئەي بىر كىشىكى زىننەتلىدى ئەقىل پاراسەتلەرنى تەسەۋۋۇر ۋە تەستىقنى قولغا كەلتۈرۈش بىلەن. ھەم بۇ يەردە تەسەۋۋۇر ۋە تەستىق دەپلىكىلام بۇ شارىھ بۇ كىتابنى باشلا باشلىماستىن بۇنىڭ بىلەن بىر قاتار بىر شەرھ قىلىپ بىر ئىما قىلدى. بۇنى بالاغەت ئىلىملىرىدا بارائەتۇل ئىستىھلال دەپ قويىدۇ. بارائەتۇل ئىستىھلال دېگەن گەپنىڭ ئۆزى بىرگە، بۇ قانداق گەپ دېگەندە، ئاينىڭكى مۇنداق يېڭى بىر چىقىشىنىمۇ بارائەت ئىستىھلال دەپ قويغان بىر گەپ باركەن ئەرەبلەرنىڭ. ئاينىڭكى مۇنداق يېنىككە بىر تەدرىجىي يوغانغان بىر شەكلىنى بارائەتۇل ئىستىھلال دەپ. ۋە ئۇنىڭدىن باشقا كىچىك بالىنىڭكى تۇغۇلۇپلا كېلىپلا شۇ بىر ھېلىقى بىر يىغلان ياكى بىر ئاۋاز قىلغانلىقىنى، بىر يىغلىغانلىقىنى ئۇنىڭ بارائەتۇل ئىستىھلال دەپ. ھەم ئۇنىڭغا قاراپ ئەرەبلەر شۇنداق ئۇنىڭدىن بىر پال ئالىدىكەن-دە. بۇ ياكى ئاشۇ يىغىسىغا قاراپ بۇ بالا يا ئانداق بولىدۇ، يا مۇنداق بولىدۇ دەپ، مۇنداق كېلەچەكتىن بىر خەۋەر بېرىدىغاندەك، كېلەچەكتىن خۇددى بىر پال ئالىدىغان بىر ئىشكەن-دە، ئۇشۇلارنىڭكى بەلكىم جاھىلىيەت ئۆرپى بولسا كېرەك. مۇشۇ بارائەت ئىستىھلال دېگەن مۇشۇ خىل ئۇقۇمدىكى مەنالارنىڭ ھەممىنى بارائەت ئىستىھلال دەپ قويىدىكەن. بۇنىڭدىمۇ ئەت-تەسەۋۋۇر ۋە تەستىق دەپ كىتابنىڭ بېشىدا بۇنى تىلغا ئېلىشى، بۇ كىتاب بۇنىڭدىن كېيىن باشقا مەۋزۇدا گەپ قىلمايدۇ. پەقەتلا تەسەۋۋۇر ۋە تەستىق دېگەن مەۋزۇدا گەپ قىلىدۇ. سىز زېھنىڭىزغا، خاتىرىڭىزغا مۇشۇ ئىككى كەلىمىنى پۈكۈپ قويۇڭ. بۇنىڭدىن كېيىن بەھس مۇنازىرىنىڭ ئاساسى ۋە ئۇنىڭكى مېھۋەرى مۇشۇ ئىككى كەلىمە بولىدۇ ۋە مۇشۇ ئىككى كەلىمىنىڭكى ئەتراپىغا ئۇيۇشىدىغان، مۇشۇ ئىككى كەلىمىگە تۇتىشىدىغان، مۇشۇ ئىككى كەلىمىگە ئالاقىدار بولىدىغان نۇرغۇن كەلىمىلەر بىلەن ۋە نۇرغۇن مۇتەئەللىقاتلارغا ئالاقىدار بولىدۇ دېگەنگە بىر قاتار مۇئەللىپ ياكى شارىھ، شەرھ قىلغۇچى بىر قاتار سىگنال قىلىۋاتىدۇ، تەنبىھ قىلغانلىقى ماۋۇ. ونصلي على نبيك محمد الهادي إلى سواء الطريق. ۋە بىز دۇئا دۇرۇد يوللايمىز سېنىڭ، ئەي ئاللا، على نبيك. بۇنىڭدىن كاپ بۇ نېمە بولدى؟ مەجرۇر مۇتتەسىل. بۇ كاپ مۇخاتەب، بۇنى مەجرۇر مۇتتەسىل دېيىلىدۇ. بۇ مۇخاتىب بىز بولىمىز ئەمدى. ئەي ئاللا دېگەندەك. مۇخاتەب بۇنىڭدا جانابى ئاللا بولىدۇ. مۇخاتىب بىز، سۆزلىگۈچى. مۇخاتەب بۇنىڭدىن نېمە بولىدۇ؟ ئاللا بولىدۇ. ئۇندىن كېيىن كاپ على نبيك كەلگەن، بۇنىڭكى زىمىر مەجرۇر مۇتتەسىل، على نبيك دېگەن كاپ. بۇ زىمىر مەجرۇر مۇتتەسىل، بۇ مۇخاتەب ئاللا، جانابى ئاللا. مۇخاتىب يەنە دېمەك بىز، ئەھلى مۇسۇلمانلار. پەيغەمبىرىڭگە دۇئا دۇرۇد يوللايمىز دەيدۇ. بۇ پەيغەمبەر كىمۇ؟ مۇھەممەدىن. بۇ مۇھەممەد، بۇ نەبىدىن ئەتپۇل بايان دەپ قويىدۇ نەھۋى قائىدىسىدا. بىز نەھۋى قائىدىسىغا بەك چۆكۈپ كەتمەيمىز. زۆرۈر تېپىلغاندا نەھۋىدىن گەپ ئاچىمىز، بولماي قېلىپ قالغاندا، ھازىر بىزنىڭ مەقسۇدۇل بىززات بۇ كىتابتا بۇ تەسەۋۋۇر ۋە تەستىق ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان قەزىيە، قىياس ۋە ئۇنىڭدىن باشقىلىرى. بىز شۇنىڭ چۆرىلىۋاراق ماڭىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مۇشۇنچىلىكراق گەپ قىلىپ قويىمىز، مانا نەھۋى ھەققىدە. بۇنىڭدىن ئارتۇق چۆكۈپ كەتمەيمىز. سېنىڭ پەيغەمبىرىڭگە دۇئا دۇرۇد يوللايمىز، يا ئاللا. ئۇ زات بولسۇن كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامكى، يولنىڭ ئەڭ تۈپتۈز يولغا باشلىغۇچى، يول كۆرسەتكۈچى زاتقا دۇئا دۇرۇد يوللايمىز. ۋە ئۇ كىشىنىڭ ئائىلە ئەگەشكۈچىلىرىگە ۋە ئۇ كىشىنىڭ ئولتۇرۇپ قوپاشقۇچىلىرى، ئەسھابلىرى، دوست-يارەنلىرى، كۆرگەن ۋە كۆرمىگەن، ھەتتا بىزلەرگە ئوخشاش، ئىنشائاللا، ئاللا شۇلارنىڭ قاتارىدىن قىلسۇن. وأصحابه الذين فازوا بالهداية والتوفيق. ۋە ئۇ كىشىنىڭ ساھابە، دوست-يارەنلىرى، ئولتۇرۇپ قوپاشقۇچىلىرى، مۇشۇلارغىمۇ بىز دۇئا، دۇرۇد، رەھمەت يوللايمىز. ئۇ ئانداق بىر ساھابىلەركى، بۇلار ھىدايەت ۋە تەۋپىق بىلەن قازانغان. مۇشۇنىڭ بىلەن يۇقىرى ئۆرنەككە، يۇقىرى ئۈستۈنلۈككە ئېرىشكەن كىشىلەر دەيدۇ. أما بعد.